نوجواناں و سماج ءِ توکے سرپدتریں انساناں کہ شما ہر ٹیما گراؤنڈ ءِ توکا من گندگا اوں، تو یقیناً منی دل ءِ توکا یک وشی ءِ لہرے پیداک بوگا ایں کہ شما ہما جنگا کنگا ئے کہ آ سلکاری یک سیڈیا، یک سیڈیا میتگ ءِ آبادکاری و شری حوالہ۔ تو کلاں چہ پیش ما شمارا اے وڑیں ایونٹانی توکا مبارکبادی پیش کئیں۔ اور دومی کہ مرچی گراؤنڈ سنبھائتگ، ادا میزبانی کتگ شہید میر مسعود کرکٹ کلب کوشکا، یک پورے ماہی ءَ لگ بھگ مدت ایں کہ ادا مختلف میتگاں چہ، مختلف بازاراں چہ مردم آگا انت و لیب کنگا ہاں۔ تو یقیناً انچو پروسس ءَ چہ پد مرچی گراؤنڈ ءِ سرا آہگ و دو مردم، مطلب دو ٹیم ءِ ٹکراؤ، اے یک وت فیصلہ ءَ کنگا ایں کہ اے یک بلائیں پروسس ءَ گوستگ و مرچی میدان ءِ توکا ایر کپتگاں۔ تو اے دیوان ءَ مرچی میچ ءِ توکا ینگ مہر سلوا ما مراد بادی پیش کناں کہ آہاں مرچی مستریں ٹرافی وتی ناما کتگ۔ تو ہمے رنگا میزبان ٹیم شہید میر مسعود ءَ ما ہم مبارک بادی پیش کناں کہ آ رنر اپ آتکگ و سر بوتگاں۔ تو لہذا من اے لیبا را چارت، اے لیب ءِ توکا دوئیں ٹیماں وتی 100% بیسٹ پرفارمنس پیش کتاں کہ آئی ءِ توکا ہر کسا کوشش کت کہ ما مرچی روچا وتی ناما بکناں۔ چونکہ ظاہر ہے دو ٹیم ءَ یکے ءَ را آہگی ایں صبر ءَ، تو آئی ءِ توکا آ جوانانی پرفارمنس الم یقیناً گیشتر محنت بوتگ کہ آئیدا سرا۔ اور دومی اے سنگت کہ میزبان ہم بوتگاں، ساتھ ساتھ میزبان شپی۔